السلام عليڪم مهمان سٽي مٽوار بابا الا مورو ترتيب ابهم ساڌ واھ ڪنهن خوب چيو آهي اڄڪلهه تقريبن پاڇولو سڀ ڪنهن ساڻ آهي ڏسڻ واريون اکيون ڪالهه هيون اهل نظر هاڻ آهي اڄڪلهه تقريبن پاڇولو سڀ ڪنهن ساڻ آهي، ڏسڻ واريون اکيون ڪلهه هيون يا اهل نظر هاڻ آهي. نقطن ۽ حوالن جي پروڙ، بيان جي لطافت، نقطن ۽ حوالن جي پروڙ، بيان جي لطافت، وندر ورونهه ۽ ريجهه يا رهاڻ آهي. واهه! ڪنهن خوب چيو آهي، اڄڪلهه تقريبن پاڇولو سڀ ڪنهن ساڻ آهي، ڏسڻ واريون اکيون ڪلهه هيون يا اهل نظر هاڻ آهي. صحت سرير جي ٻيو پرينء جو پاڙو ڀلو. صحت سرير جي ٻيو پرينء جو پاڙو ڀلو، اهڙن ڪمن ڪري سڀني کان ڀلو ساڻ آهي. واهه ڪنهن خوب چيو آهي. اڄڪلهه تقريبن پاڇولو سڀ ڪنهن ساڻ آهي. ڏسڻ واريون اکيون ڪلهه هيون يا اهل نظر هاڻ آهي. ڪافي دلچسپ آهن. مسلسل سٽاء ۾ سموهيل آهن. ڪافي دلچسپ آهن. مسلسل سٽاء ۾ سموهيل آهن. مخفي راز، رمز، جيڪا عام لوڪن کان ڳجهي مام ڄڻ آهي. واهه ڪنهن خوب چيو آهي. اڄڪلهه تقريبن پاڇولو سڀ ڪنهن ساڻ آهي. ڏسڻ واريون اکيون ڪلهه هيون يا اهل نظر هاڻ آهي. سهڻن ٻولن ۽ ڪولن جو ڄڻ ڪاٺو ئي ڪونهي. سهڻن ٻولن ۽ ڪولن جو ڄڻ ڪاٺو ئي ڪونهي. محنت، اميد، آئنده راهه روشن ڪري سجائي ثابت ٿيندي، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. اڄڪلهه تقريبن پاڇولو سڀ ڪنهن ساڻ آهي. ڏسڻ واريون اکيون ڪلهه هيون يا اهل نظر هاڻ آهي. ڄڻ جڏهن کان ڪٽ وٽارو اڀريو آهي. ڄڻ جڏهن کان ڪٽب تارو اڀريو آهي، تڏهن کان لٺو ئي ناهي، لٺو ئي ڪونهي، ائين آهي. جڏهن کان ڪٽب تارو اڀريو آهي، تڏهن کان لٺو ئي ناهي، لٺو ئي ڪونهي، ڄڻ ڄڻ جڏهن کان ڪٽب تارو اڀريو آهي، تڏهن کان لٺو ئي ڪونهي، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. اڄڪلهه تقريبن پاڇولو سڀ ڪنهن ساڻ آهي. ڏسڻ واريون اکيون ڪلهه هيون، يا اهل نظر هاڻ آهي. الله ڪريم عليم رحيم آهي. الله ڪريم عليم رحيم آهي. الله رحمان حڪمت وارو شان وارو آهي. هن جي ڪنهن به باريڪ ۾ باريڪ شيء کڻي غور ٿو ڪجي. هن جي ڪنهن به باريڪ ۾ باريڪ شيء کڻي غور ٿو ڪجي ته ماڻهو حيران ٿيو وڃي. ائين آهي. الله ڪريم عليم رحيم آهي. الله رحمان حڪمت وارو شان وارو آهي. واهه ڪنهن خوب چيو آ. ڪيفيت، ذهانت، فطرت جو مطالعو. ڪيفيت، ذهانت، فطرت جو مطالعو، ماحول جي ڄاڻ، شين جي واقفيت ڄاڻڻ جي ڪوشش ڪندو آهي. الله ڪريم عليم رحيم آهي. الله رحمان حڪمت وارو شان وارو آهي. جو قدرت جي نظام سان شوق رکندي ان جي اصولن جي کوجنا ڪري ٿو. جو قدرت جي نظام سان شوق رکندي ان جي اصولن جي کوجنا ڪري شيون ايجاد ڪندو آهي. الله ڪريم عليم رحيم آهي. الله الرحمان حڪمت وارو شان وارو آهي. اڄ هر ننڍي ۾ ننڍي شيء کڻي ان کي انسان جي محنت سامهون رکي. اڄ هر ننڍي ۾ ننڍي شيء کڻي ان کي انسان جي محنت سامهون رکي ۽ ان جي اهڙي ڪمال کي داد ڏيندي اندازو لڳائيندو آهي. الله ڪريم عليم رحيم آهي، الله رحمان حڪمت وارو شان وارو آهي. سائنسي دور زمانو ڄڻ آهي اڄڪلهه سائنسي دور زمانو ڄڻ آهي اڄڪلهه سائنسدان برجستي ماڻهوء کي چئبو آهي. علم سائنس حاصل ڪيائين ان ۾ مزيد ترقي ڪيائين. اڃا وڌيڪ جديد دور زماني مطابق مزيد ترقيء جي ڪوشش ڪري پيو ائين آهي. الله انسان کي ماڻهوء کي عقل ڏنو آهي. الله ڪريم عليم رحيم آهي. الله رحيم حڪمت وارو شان وارو آهي. کوجنا ڪري فائدو حاصل ڪري غور ڪري. کوجنا ڪري فائدو حاصل ڪري غور ڪري عقل کان ڪم وٺي فائدو حاصل ڪندو آهي. الله ڪريم عليم رحيم آهي. الله رحمان حڪمت وارو شان وارو آهي. اهڙي نموني سان ترڪيب ۾ آڻي جو انسان ذات کي اهڙي نموني سان ترڪيب ۾ آڻي جو انسان ذات کي فائدو حاصل ٿئي ۽ باقي مخلوق جو به ڀلو ٿئي ائين آهي الله ڪريم عليم رحيم آهي الله رحمان حڪمت وارو شان وارو آهي هو مالڪ بي نياز ۽ ڪيڏو وڏو آهي هو مالڪ بي نياز ۽ ڪيڏو وڏو آهي، هن جي قدرت جو ڪو به اندازو نه ٿو لڳائي سگهجي، ائين آهي، الله ڪريم عليم رحيم آهي، الله رحمان حڪمت وارو شان وارو آهي. يا الله تون رحمان و رحيم آهين، تون ئي سڀ سبب سڻايون ڪر، اول آخر ظاهر باطن تون سڀ ڄاڻيندو، سهولت آسانيون ڏي، همت قوت توفيق صحت تندرستي ڏي، خوشي خوشحال ڪر، يا الله ڪريم ڪرم ڪر، يا الله رحيم رحم ڪر، الله ڪريم عليم رحيم آهي، الله رحمان حڪمت وارو شان وارو آهي.